گالشه منتظر وخت ببداری. چشمونٚ گردانی تا یه نفر گیر بیاره، گبه جی بو نگیره، خو دیلٚ دویه بیگیره. اگر دیلبر وفا داشتی چی خوب بو، می همراه او صفا داشتی چی خوب بو. هوا سرده ایسام دامان، شرمدارٚ چکل نیشتم. یادش بخیر، ای شعر همش می پیر خواندی. محمدعلی مظفری شیسته. آخه او موقع ما ایره گالشانٚ من همیشه پیچ دو خوردی. هوا سرده ایسام دامان، شرمدارٚ چکل نیشتم. رفیق دارم ولی تنهام. ای سرما من مو ده بیپام. رفیق می دازه لافنده، رفیق او کوه ای کنده، رفیق ای داره ای خاله، رفیق می دوشه می باله، نه می خونخواه نه خونخواه زن نه همسایه، فقط می ماره در عالم می سرسایه. شما وقتی اصطلاحات و ضرب‌المثل‌هاش رو می‌بینین، در تمام مواردی که اومده گفته، گفته مثلاً من از کیا شنیدم، کجا شنیدم. غریبانٚ موسان دیمه دیماکونٚ موجم، شعرٚ درزن چاکونم، می دیلٚ درزه فودوجم. وختی که تا شمره لیمه می ای کاره بگم، غمٚ ریشه دیلٚ مین شعرٚ زوانه جی سوجم. مو محمدولی مظفری ایسم.